بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان چوٿون مينڍا ڌوئي نه ماروي آيس من ملير ڪڍي ته ڪاڻ لهي هتان هيء حمير کائور پيئن کير جي امانت اتي وڃي. هي چيو ته ماروي پنهنجا وار هتي ڌوئي نٿي. مينڍا ڌوئي نه ماروي، آيس من ملير، هن کي من ۾ رڳو ملير ئي آهي. ڪڍي ته ڪاڻ لهي، هتان هيء حمير، جيڪر عمر بادشاهه هن کي هتان ڪڍي ته هن جي ڪاڻ، هن جي ندامت لهي وڃي هن. کائور پيئن کير، جي کائور جا ماڻهو جيڪي هن تي خوشيون ڪن، جي امانت اتي وڃي، جي هن جي ماروي هنن جي امانت اوڏي وڃي ته. مينڍا ڌوئي نه ماروي، نه کلي نه کائي. عمر جي انصاف جا، ويٺي واسان مان ڳاء. هيء جا ڪيئي هاء، سا ميندا ايندئي منهن ۾. مينڍا ڌوئي نه ماروي، ماروي پنهنجو مٿو نٿي ڌوئي. نه کلي نه کائي، نه ڪا ٿي کلي، نه ڪا ٿي ڪجهه کائي. عمر جي انصاف جا، ويٺي واسان مان ڳاء. عمر جي ناانصافيء جون ڳالهيون ويٺي پنهنجي پر ۾ پئي دل ۾ پئي بيان ڪري، هيء جا ڪيئي هاء، هي جيڪو تو ظلم ڪيو، سا مئن تان ايندي ئي منهن ۾، اها توکي آخر منهن ۾ ايندي، پاڻ قيامت ڏينهن ايندي يا دنيا ۾ ايندي. مينڍا ڌوئي نه ماروي، ٿيس ڳوڙهلون وار. صدقي سيئي ساڙيا، جي پانور جا پونهار. عمر انهيون ڌار، مور نه ويهي ماڙيين. مينڍا ڌوئي نه ماروي، ماروي پنهنجا وار نٿي ڌوئي. ٿيس ڳوڙهليون وار، وار هن جون جيڪي سي ڳنڍيون ڳوڙها ٿي ويا آهن. ستيء سي ئي ساريا، جي پانور جا پن پنوار، جيڪي پنهنجي هن پانور جا پنهنجي وطن جا جيڪي ٻڪرار آهن، هيء پاڪ دامن انهن کي پئي ياد ڪري. عمر انهيون ڌار، مور نه ويهي ماڙيء. عمر، انهن کان سواء هيء آئون هن تنهنجي ماڙين ۾ اصل نه ويهنديس. جا عمر تو مل عيد، سا اسان سوء ورتي سومرا، ويهي ويچارن وسري، خوشي ۽ خريد، سڪڻ ڪيا شهيد، مارو جي ملير جا. جا عمر تو مل عيد، اي عمر جيڪا تو وٽ عيد آهي، سا اسان سوء ورتي سومرا، اي سومرا اها اسان وٽ سوء آهي، غم آهي. ويهي ويچارن وسري، خوشي ۽ خريد، هنن ويچارن مارو ماڻهن کان خوشي ۽ خوشيء لاء خريدو جيڪا ڪبي آهي، اهي انهن کان وسري ويا آهن. سڪڻ ڪيا شهيد، هن سڪڻ معنيٰ خواهشن شهيد ڪري ڇڏيا، مارو جي ملير جا، مارو جيڪي اسان جي ملير جا آهن، انهن کان هي هن جو جيڪو عمر جو جيڪو عمل هو، ان جي شڪايت پئي ڪري ته انهن کي ته تو جهڙو شهيد ڪري ڇڏيو. ته ڌوانيان ڌٻر، وينديس ڪنهن ويهان، مون مل مارو ناهه، اڇا اوڍيان ڪن کي. ته هو ٿو چئي ته تون گهٽ ۾ گهٽ ڪپڙا ته ڌو، ته هو چئي ته ڌوانيان ڌٻر، وينديس ڪنهن ويهان، ڪهڙو مون کي ڪنهن شاديء ۾ وڃڻو آهي جو آئون پنهنجا ڪپڙا ڌوئان. مون مل مارو ناهه، مون وٽ مارو مڙس کي ته آهي ڪونه، اڇا اوڍيان ڪن کي، صاف ڪپڙا ڪنهن جي لاء پايان. عمر اڇا ڪپڙا، ڪاڻياريون ڪيئن ڪن. جن جا ٿرن ۾ ور ٿا ويڻ سهن، هو جي حق ڀڃن، سي ڪيئن ستيون سومرا. عمر اڇا ڪپڙا، ڪاڻياريون ڪيئن ڪن. اي عمر هي جيڪي قصور واريون جيڪي مايون آهن، اهي اڇا ڪپڙا ڪيئن پائينديون. جن جا ٿرن ۾ ور ٿا ويڻ سهن، جن جا مڙس پنهنجي ٿر ۾ انهن جا مهڻا پيا ماڻهن جا سهن. هو جي حق ڀڃن، سي ڪيئن ستيون سومرا، جيڪي پنهنجي مڙسن سان بيوفائي ڪن، اهي ڪيئن سومرا چئبو ته اهي پاڪ دامن آهن. آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، مون ور گهاري ول، کٿيريء تان کل، عمر ڪج ۾ اهڙي. چئي ٿي، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، آئون ڪيئن تنهنجون سوڙيون پائي سمهندس، مون ور گهاري ول، منهنجو مڙس جيڪو آهي سو اتي ول ۾ جيڪو آهي سو سيء ۾ پيو سٽجي. کٿيريء تان کل، عمر ڪج م اهڙي. اي عمر! هن کٿيريء تان، هن کٿي اوڍڻ واري مائيء تان ايتري مذاق نه ڪر. مون ور گهاري سڃ، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، مر اباڻن ٿي اڃ، کوء شربت تنهنجو سومرا. مون ور گهاري سڃ، منهنجو مڙس گهاري سڃ ۾، آئون ڪيئن سوڙيون اوڍي سمهان، آئون ڪيئن تنهنجون سوڙيون پائي هتي سمهندس. مر اباڻن ٿي اڃ، ڀلي آهي پنهنجي اباڻن سان وڃي اڃ ڀلي مران، کوء شربت تنهنجو سومرا، تنهنجو شربت وڃي کڏ ۾ پئي. ور سي وطن ڄايون، صحرا ستر جن، گولاڻا ۽ گگريون، اوڇڻ اباڻن. ويڙهيا گهمن ونيء، جهانگي منجهه جهنگن، مون کي ماروئڙن، سڃ ڳڻائي سيڄ ۾. ور سي وطن ڄايون، سهرا ستر جن، اهي پنهنجي وطن جون ڄايون جيڪي آهن، اهي ڀليون آهن، انهن جو سهرا اسان جو برپٽ جيڪو آهي سو انهن جو ستر آهي، انهن ۾ هو محفوظ آهن. گولاڙا ۽ گوگڙيون، اهو آهي جهنگل جا ميوا آهن، اوڇڻ اباڻن، اهو اسان جي اباڻن جو ڍڪ آهي. ويڙهيا گهمن وليين، جهانگي منجهه جهنگن، اسان جا جيڪي جهانگي آهن، مارو ماڻهو جيڪي آهن سي جهنگن ۾ پنهنجا ولين ۾ ڍڪيا پيا گهمندا آهن. مون کي ماروئڙن سڃ ڳڻائي سيڄ ۾، منهنجي جڏهن شادي ٿي ته ماڻهن جيڪا سا مون کي سڃ سيڄ ۾ جيڪو آهي سو سڃ ڳڻائي، معنيٰ ڪجهه به ڪونه ڏنو هئم. غريبي حال هو. سڃو جي ساڻيهه ته به وڃان وترو، گهوريو سو پرڏيهه توڻي ڦلن ڇانيو. چئي ٿو سڃو جي ساڻيهه، جيڪڏهن ساڃ ملڪ پنهنجو ڀينگيو آهي ته به وڃان وترو، ته به انهن شاهوڪارن ملڪن کان وڌيڪ آهي. گهوريو سو پرڏيهه، اهو پرديس جيڪو آهي سو وڃي کڏ ۾ پئي، توڻي ڦلن ڇانيو، ڀلي اتي گلن جون ورکائون پيون ٿين. والله اعلم. مهرباني.